اهلا بكم متابعين الصفحة مشتركين. ان شاء الله اليوم فيديو جديد راح نطلع انا واصدقائي واخويا، راح نصور الطلعة كلها من نطلع لحد ما نتعشى انا وولد، وان شاء الله لحد ما نرجع فيديو كامل. ها بابا فيديو كامل ان شاء الله. خليكم ويانا، لا تنسون الاشتراك والاعجاب بالفيديو. احنا هسه بالشارع دلمهم للوليد حمودي كوري، حمودي كوري علاو صمونه وعامر ابو رماس هسه يجيب سيارته حتى نروح. يلا حمودي. حمودي الكوري الله يساعدك. شلونك؟ لك هلا ورضا. هسه راح نصيح علاو صمونه. ندق الباب منا، ندق الجرس منا، دق الباب الثاني همنا. السلام عليكم. وين علاوي؟ شلون حجي؟ هذا علاوي هم اجى، بقى بس عامر منتظره وننطلق. وهذا عموري الغالي اي ابو ريماس. عليكم السلام. واليوم رايحين بسيارتي، ما رايح بسيارتي لان حتى اصور براحتي. يلا الله بالخير. الله بالخير. انا حلوة حلوة. مولي لا بشار عايشين كوم هجا ولا هجا، نسأل عني وعن تاريخي وعن ثوراتي يا ابو خار. تخطف 10 ننزل 100. وصلنا المول زيونة، راح ننزل نحجز بالسينما ونحط سيارة بالجراج. هلا علاوي شلونك؟ اهلا وسهلا. نزلنا راح نصعد فوق نحجز بالسينما حتى نتعشى ونباوع سينما، وراح اصور لكم بالفيلم شوية مقاطع من عنده. وصلنا للسينما ودنا افلام ومعروضات. علاوي يا فيلم نختار؟ هذا نص بغداد شايفيه. هذا مال الرجال الكبير ايه وهو الكلب حلو. نروح نحجز. يلا ايش تاكلون؟ ايش تاكل؟ ايش تاكل؟ ايش تاكل؟ ايش تاكل؟ لا هذا مال الناس اللي قبلنا. ما تصورنيش. ناكل هو طيب شيء كنتاكي بالمول. ماكو غير شيء. ها حسن ايش تاكل؟ ايش تاكل؟ يلا يا ولد راح نتعشى وبعدين نروح وين ما ادري. راجعين. عمرو ابو رماس اجى. هلا ابو رماس. ها عيني. انت عشت النفسية. ايه كانت النفسية زفت. كل واحد قدح كل واحد قدح. ايوه قصعه. لا صورة صورة. نقضي عكس على عمر. نقضي عكس كنتاكي ونرجع لكم. الله حمسك. هذا سد حلقة بديها لسه عندك ما بحلقة. هاي المواعين خلصن. يا مواعين الكنتاكي خلص. هذا يا هذا كوري مسحن مسحن. بعد ياكل بعد. ما اكل. هذا العافه مالتنا. وهذا ابو عرماس. سموتي حتى ما كملت. لا يا بلشتهم. يلا قوموا يا ولد. هي هسه بالسينما. الله سبحانه وتعالى فيلم عراقي اسمه الى بغداد. خليني اموت وانا مرتاح لان فوق راسكم اكو سقف. مو ابنك راح يموت من القهر. هسه انت لا بايع البيت ولا مسوي كل شيء ماكو هشاميه. اقول ليش؟ انت نسيت لو اذكرك؟ سويتهم جاي؟ ايش قد لنكته؟ طبعا الفيلم كلش حلو كان، فيلم عراقي. انا والضلع ما ينشلع. السلام عليكم. لا فيلم كلش حلو. انتاج عراقي، يمكن هذا اول فيلم اسمه الى بغداد. اصب لكم شاي؟ زين. اي والله اصب لكم شاي. وان شاء الله يستمرون نحو نجاح نجاح. جولة سريعة بالمول، عمر ابو ريماسي على تليفونه. هلا وصمونه. طبعا هسه الساعة 11:45، الناس تقريبا خلصوا. نريد نشتري stand مال تصوير نصور بيه مكان نلقى. هذا ابو الموبايلات. حسن لقيت ولا لا؟ ماكو؟ يلا مشكور. مع اللاود. نلقى stand في الريموت كله ما نلقى. ابو ريماس عاقل من في الفيديو يتخبل. شكو شكو. زيونة هاي ساحة ميسلون. ولهنا وينتهي فيديو اليوم. ايش بيك صافن؟ ان شاء الله فيديو ينال رضاكم واعجابكم، لا تنسون اشتراك، اعجاب الفيديو، وان شاء الله ننزل فيديوهات جديدة. في امان الله، صباح الخير. قول في امان الله. في امان الله.